Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Le parcours de français de la troisième année d'enseignement collégial. Donc aujourd'hui nous avons la séquence numéro 6, rédiger une lettre ouverte. يعني la rédaction d'abord ديال واحد الرسالة مفتوحة. رسالة مفتوحة. Donc l'activité lecture 1, identifier les caractéristiques d'une lettre ouverte. يعني خصنا نحددوا الخصائص نتاع واحد الرسالة مفتوحة. يعني فاش كنقولوا مفتوحة يعني ماشي شخص محدد كما شفنا في لي lettre d'invitation, les lettres d'autorisation, de demande d'autorisation, les lettres. Donc هادوك كيكونوا يعني عندنا le destinataire il est bien défini وكيكون عبارة عن شخص. ولكن دابا اليوم غنشوفوا un autre type ديال les lettres يعني العموم غالبا البوبليك يعني ouverte. غادي نشوفوا les caractéristiques نتاعها. Donc on va lire le document, on va l'expliquer, on va répondre aux questions dans la page 87 et la page 88 ou bien sûr les autres pages غنخليوهم une autre vidéo باش ما يجيناش الفيديو طويل بزاف. Donc on va commencer d'abord à alerte. Le 12 janvier 2017, c'est la date bien sûr. Alerte, تنبيه, mesdames et messieurs, les fumeurs. Donc سيداتي وسادتي المدخنين. Donc هذه رسالة bien sûr للمدخنين. On ne peut pas tolérer que les entreprises de production des cigarettes mettent davantage de produits dangereux. يعني هنايا كيقولوا لنا ما نقدروش اننا نسمحوا للصانعين والشركات الصانعه ديال لا سيجاريت ديال بيان سور ديال السجائر لي سيجاريت ديال السجائر باش توضع دي برودوي دونجرو. يعني باش توضع دي برودوي يعني مواد خطيره dans leur marchandise في المنتجات نتاعهم اللي كيبيعوها. إذا ما خصناش نسمحوا ليهم بهذا الشيء. Et qu'ils visent de plus en plus à convertir les jeunes à l'addiction. وهذا الشيء كيخليهم أن يحولوا الشباب إلى مدمنين. En ajoutant des parfums artificiels كيضيفوا للسجائر بعض العطور يعني الريحة باش ديك التبغ كتجي منه واحد الرائحة طيبة. ولكن في الواقع غادي نشوفوا لا كومبوزيسيون بعض اللحظات دون لي سيجاريت بور ماسكي لو غو دو تابا باش كيخبيو داك الذوق ولا داك الرائحة يعني الطعم الحقيقي ديال السجائر. دونك هادشي علاش كتلقى السجائر كتبعث منهم واحد الريحه شي خطره زوينه ولكن في الواقع غير باش كيماسكيو كيخبيو داك لي كونتوني ديالها. كونسيديرون لا راسين دي بروبليم. دابا غادي نمشيو للعمق ديال المشكل او الجذور ديال هذا البروبليم هذا. دونك ديال هذه المشكله هذه. اذا لو تابا. اذا البروبليم كاين في لو تابا. يعني لو تابا هو السجائر ولا التبغ. يعني التبغ. quand on le compare à la cigarette فاش كنقارنوا مع la cigarette يعني مع السجائر on trouve que les fabricants prennent un malin plaisir. يعني هنا كنوجدوا بان لي فابريكون اللي هما الصناع ولا المصنعون يعني شنو كيديروا كيوضعوا ولا كيانجيكتيو كيحقنوا منتجات دي برودوي تري مالزين يعني انها مضره وضاره للغايه انوسيف. دونك غير صحيه وضاره. كوم دي غودرون بحال الغودرون اللي هو الغودرون. دونك هو بحال قطران جو كخوا كو سي قطران. يعني هذاك اللي كان اولا هذاك اللي كنديروه في الغودرون راه كنقولوا له كنسميوه الغودرون. دونك انجيكتي دي برودوي تري malsains comme du goudron et
et déterge, et déterge, de déterge, ou bien détergent, du détergent, du carburant, de fusée. دونك هنايا المكونات احنا تكلمنا عليها. دونك المكونات اللي هي قطران، اللي هي الوقود ديال الصواريخ. Toutes ces horribles substances vont ensuite de retrouver dans vos fragiles poumons. إذن جميع هذه المواد اللي هي فظيعة كيمكن نلقاوها فين؟ في لي بومون، يعني في الرئة اللي هي الرئة نتاعنا رئة هشة. يعني تخيل معنا بأن القدران والكربيرون دونك والرئة هشة، كيفاش غادي يعني شنو هو ليفي، شنو هو التأثير. Et ainsi vouer le fumeur à une mort certaine et atroce. إذن هذا بطبيعة الحال سيقضي على المدخن وسيؤدي به إلى الموت المؤكد والمرعب. دونك هذا سي ان افي، هذا سي ان افي ديال لا سيجاريت، ديال لو تابا. سي اساسان، إذا لاحظوا هنايا كيفاش وصفهم صاحب الرسالة بأنهم قتلة. دونك قتلة يعني vous répondront qu'il y a un filtre qui empêche ces produits de s'introduire. يعني هنا كيوهمونا بأن كاين واحد الفلتر، واحد يعني فلتر كيرشح، واحد المرشح كيرشح ما كيخليش لي برودوي هادو يدوزو للرية dans votre corps. يعني certes le filtre est bien là، يعني كاين الفلتر، هذاك الفلتر ديال الكارو بيان سور راح كنعرفوه، مي إلي إنيفيكاس. يعني الفلتر كاين، الفلتر كاين ماشي دونك الفلتر كاين ولكن غير فعال، ما كيخلي يعني المواد راه كدوز للصدر، راه كدوز للرئة. il suffit de voir sa composition، يعني خصك تشوف غير المكونات نتاعو غادي تعرف. il est extrêmement nocif. يعني هذا الآخر دونك il est nocif يعني يعني مضر. Peut-être même plus que toutes les autres substances présentes dans cette immonde chose. إذن كل هذه يعني أكثر من هذه المواد هي بطبيعة الحال تمثل هذا الشيء القذر. Si vous aviez le malheur de le fumer، يعني إلا كان عندك سوء الحظ بيان سور أنك تدخن هذا الشيء هذا، vous deviendrez ou bien vous deviendrez stérile، يعني غادي تولي معقم stérile. vous vous rendez compte de leur cruauté. دونك هاد الكلمات هادو هما الكلمات الصعبة اللي كاينة في هاد النص. vous vous rendez compte de leur cruauté. دونك هنايا هذا غادي يعني غادي يجعلك تعرف القسوة نتاع هاد الناس، هاد لي زاساسان non seulement ils assassinent، ماشي غير كيقتلوا لي جون، mais en plus ils les empêchent de donner la vie، يعني ما كيخليوهمش يعيشوا حياتهم، يعني ماشي فقط كيقتلوهم ولكن ما كيمنحوهمش الحياة السليمة. donc nous devons réagir face à ces escrocs، يعني خصنا نتفاعلوا مع هاد الناس المحتالين. boycottant leurs marchandises et aidant ceux qui ont déjà été contaminés. يعني خصنا هنا شنو المقصود هنا؟ يعني أننا خصنا يعني نقاطعوا البضاعة نتاعهم، يعني ما خصناش نشريوها، وباش نساعدوا أولئك الذين يعني أصيبوا، الناس اللي مصابين par ce poison، بهذا السم هذا. luttons contre ce fléau، إذن خصنا نواجهوا هاد الآفة، نحاربوا هاد الآفة. luttons pour préserver l'humanité، إذن باش نحافظوا على الإنسانية.
et de cet extrême danger من هذا الخطر en espérant vous faire réagir. إذا كنتمنوا أنكم تفاعلوا معنا. J'attends, أنتظر. Veuillez agréer, mesdames et messieurs les fumeurs. إذا هنايا بطبيعة الحال هذه c'est une formule de de politesse هنايا. Donc veuillez agréer, monsieur, mesdames et messieurs les fumeurs, la réalité de mes propos déterminés. Donc هنا إذا نتمنى يعني الحق أنكم تقبلوا الحقيقة ديال هاد الكلمات الحازمة يعني الصارمة. ان بارون دونك هنايا شكون هو اللي كيبعث هاد الشيء؟ هو سي ان بارون، اب هو اللي كاتب هاد الرسالة هادي. D'abord, on passe pour répondre aux questions. La première question, je tourne la bonne réponse. Ce document, c'est un mail, c'est un SMS, c'est une lettre. هذا ماشي ميل. علاش ماشي ميل؟ لأن ما عندناش لادريس إيميل، ما عندناش هذه ماشي البنية نتاع ce n'est pas une structure ديال المايل. ثم ce n'est pas un SMS. Les SMS كيكون très court, bien sûr, وكيكون عنده des caractéristiques. Donc هذه c'est une lettre, bien sûr. هذه c'est une lettre. علاش lettre؟ حيت فيها لا دات، فيها l'expéditeur، فيها le destinataire، فيها etc. Donc je complète le tableau suivant. شكون هو l'expéditeur؟ l'expéditeur هو البارون، دونك هو اللي ان بارون، هو واحد الاب هو راسل هاد الرسالة. شكون هو لو ديستيناتير؟ هما لي فيمور. اذا هاد الرسالة ترسلت لمن؟ لي فيمور، هما المدخنون. لو سوجي، لو سوجي هو بطبيعة الحال هنا علاش كيتكلم هاد الشيء؟ كيتكلم على لا سيجاريت. دونك لا سيجاريت، لا سيجاريت ولا on va dire la cigarette un danger ولا un vrai danger إلا بغينا نزيدو، يعني خطر كبير ولا خطر حقيقي. Donc c'est un vrai danger. La date, nous avons la date donc c'est le 12. La date c'est le 12 janvier 2017. Donc voilà, on passe à la page suivante. Donc je coche la bonne réponse. Ce texte هاد النص هذا ولا هاد الرسالة شنو الهدف منها؟ vise à quoi؟ واش à informer sur les pays qui produisent la cigarette؟ لا، هضرنا على la production ديال la cigarette، ولكن ما تكلمناش على الدول ولا شكون هي الدول اللي كتصنع، ولا هضرنا دوك الرسالة كتهضر بصفة عامة. décrire les bienfaits de la cigarette، واش هاد الرسالة كتوصف المميزات والمحاسن ديال la cigarette؟ لا، c'est العكس. Donc mettre en garde contre les dangers de la cigarette. Donc هذه هي la bonne réponse، يعني التحذير من أخطار ديال la cigarette. Donc la quatrième question, je complète en mettant une croix dans la case qui convient. Dans la cigarette, il n'y a pas de produits dangereux. Donc non, donc c'est faux. كاينين des produits dangereux. Bien sûr, comme nous avons déjà vu le texte. Donc la cigarette donne un grand plaisir au fumeur. واش la cigarette كيحس le fumeur بالمتعة؟ Bien sûr, c'est vrai. هذا هو علاش هو يوقع عليه الإدمان. دونك داك لاديكسيون اللي تكلمنا عليها في النص، علاش؟ لأن فيها متعة، كيحس بواحد النشوة، وبالتالي فاش يعني كيدخن المرة الأولى كيعاود يكرر التدخينات، لأن بلوس هو كيدخن كيتمتع. هذا الشيء علاش. ولكن هو في نفس الوقت هذا عنده يعني عنده دونك دي ريسك على الذات ديال الإنسان. Les effets négatifs, عنده des effets كذلك négatifs de la cigarette sont nombreux. Oui, donc عنده واش لا سيجاريت يعني عندها تأثيرات سلبية؟ bien sûr. On cherche à sensibiliser les gens contre la cigarette. واش في هذه الرسالة كنحاولوا أننا نوعيو الناس bien sûr يعني كنوعيوهم ضد لا سيجاريت.
وي دونك سي فري. هنايا كاين واحد شويه توعيه بالنسبه اللي قرا هاد لو تكست غادي يعرف بان الخطوره والصعوبه نتاع هاد الافه هادي. جو مي اون كخوا dans la case convenable et je justifie mes réponses par des phrases complètes. إذا هنايا غادي نقراو الجملة ونقولو فري ولا فو ونحطو علاش. دونك هنايا لي فابريكون هما الصناع ولا المصنعين ديال لا سيجاريت attire les jeunes en rajoutant des goûts variés. واش دونك واش كيأتيريو الناس ولا الشباب، يعني واش كيأتيريو الشباب من أجل أنهم يدخنوا باش شنو كيديروا كيضيفوا يعني طعم متغير، يعني كيغيروا الطعم. دونك سي فري. شكون هي لا فراز اللي كتقول هادشي؟ دونك كاينه في لو تكست. دونك الا رجعنا لو تكست غادي نلقاو اون راجوتون دي بارفان artificiels. Donc en rajoutant, donc la justification من النص، donc en rajoutant des parfums. Des parfums artificiels. Donc des parfums artificiels dans les cigarettes. Dans les cigarettes pour masquer le goût، باش كيخبيو داك لو غو اللي قلنا في البداية ديال التبغ الحقيقي. Il ajoute des matières nocives qui provoquent certainement la mort. Donc oui, donc c'est vrai. Donc في النص il injecte، donc هادو il injecte. Qu'est-ce qu'il injecte? Des produits très malsains. Donc des produits. Donc هادي راه كاينه في النص هاد الجمله très malsain et nocif مضاره اللي كتأدي لا مور. Donc les filtres de la cigarette sont très efficaces. لا donc c'est faux. Donc ne sont pas efficaces. إلا رجعنا للو تكست غادي نلقاو بأن الحديث على ان فلتر et bien là mais et bien là يعني الفلتر كاين et bien là mais كاينه واحد لوبوزيسيون mais elle est inefficace غير فعال. Donc le fumeur risque de devenir stérile à cause de la cigarette. يعني إذا هذه c'est vrai donc c'est juste. Donc bien sûr كاينه لا فراز في التكست كتقول vous deviendrez ou bien vous deviendriez stérile يعني معقم stérile. Donc voilà بالنسبة لهاد لو طابلو. دابا بالنسبة la question numéro 6, je relève les mots écrits en gras et je les place dans le tableau suivant. Donc هنا عندنا طابلو فيه 4 كولون وعندنا دي مو وحنا خصنا نصنفوهم. دونك غادي نبداو بلا ديكسيون. لا ديكسيون هي الادمان. دونك لا ديكسيون، est-ce que la diction c'est une caractéristique des fabricants de la cigarette ou bien des effets ou bien caractérisant la cigarette, ce que l'on doit faire. Donc l'addiction يعني الادمان، يعني الادمان هذه les effets de la cigarette. يعني الادمان ما كيبداش من الاول ولكن من بعد فاش كيبدا الانسان يدخن واحد لانستون دوني كيولي مدمن. اذا هذا سي دي زيفي l'addiction. L'addiction. Donc quoi d'autre? شنو عندنا في le texte? Mort certaine. La mort certaine يعني الموت المؤكد et atroce. هذه c'est quoi? كذلك c'est un effet. La mort certaine et atroce.
بالنسبة شنو عندنا أيضا لي زاساسان. لي زاساسان هما القتلة. هادو سو سون لي فابريكون، يعني هما اللي كيصنعوا هاد الشيء، دونك سو سون دي زاساسان. ثم ماذا أيضا عندنا ستيريل. ستيريل يعني إذا هذه كذلك داخلة في لي زيفي، كيولي الإنسان ستيريل. ستيريل يعني معقم. ثم كريوتي. لا كريوتي هذه الصفة نتاع لي فابريكون. كريوتي يعني كريوتي، دونك ديجا قلنا بأنها المعنى نتاعها يعني إلا رجعنا للنص قاسيين، يعني قاسيين. كريوتي. Donc on va l'écrire crioté. هنا كاين عندنا جوج ديال او، داكشي علاش انا داكور. دونك بالنسبة ل كوا دوطر crioter, nous devons réagir. Nous devons réagir هذه ce que l'on doit faire، يعني شنو خصنا نديرو. nous devons réagir. donc nous devons réagir، خصنا نتفاعلوا مع هذا الشيء. les escrocs. donc les escrocs هما المحتالين، يعني هذه الصفة نتاع لي فابريكون. escroc escroc. ثم poison. poison يعني سم. هذه بيان سور لا كاركتيرستيك ديال لا سيجاريت. فوالا دونك هذه هي لا كيسيون 6. بقات لينا هاد جو روتيان. Donc, une lettre ouverte consiste à écrire un texte qui respecte les formes de la lettre. إذا هنايا واحد لا lettre ouverte يعني خصها تحترم القواعد نتاع الكتابة نتاع une lettre. mais qui est destinée à être publiée dans un journal. يعني هاد الرسالة ما كنرسلوهاش لشخص معين، وإنما كنبوبليوها في واحد لو سيت ويب، ولا في واحد المنتدى، ولا في واحد الفورم يعني، او لا واحد جورنال، او لا دونك ولا مجله ولا ايتترا، لان ما عندهاش ان ديستيناتير بيان ديفيني، ما عندناش الشخص هنايا. ا اتر لو باغ ان انسومبل دو بيرسون، يعني هنايا كنرسلوها لواحد البوبليك، كتكون واحد البوبليك فيزي. مثلا شي مرات بحال دابا هنايا لو بوبليك هو لي فيمور، وكذلك حتى اللي غير فيمور حتى هو يستافد منها، لان عنده احتمال يقدر يولي فيمور. ولكن يعني لو بوبليك ديال هذا الشيء هو الناس اللي يعني الذين يدخنون والذين يعني يفكرون في هذا، في التدخين. دونك هنا هذا هو يعني البوبليك نتاع الرساله اوفيرت. سو تكست سير ا ديفوندر اون ايدي، يعني كيكون هذا التكست كيدافع على واحد الفكره. مثلا ديفوندر واحد الفكره، يعني كتكون واحد الفكره هو كيدافع عليها من خلال الرساله. une cause ou à exprimer، يعني واحد السبب اللي كيعبر عليه هذا الشخص، ولا واحد لوبينيون، واحد الرأي كيعطي رأيه sur un sujet précis، في واحد الموضوع معين. donc dans la lettre ouverte on doit. إذا شنو خصنا نديرو؟ إلا عقلتو دابا في لا lettre d'invitation كاين عندنا دي زيتاب، وعندنا يعني مراحل كنتبعوها فاش وعندنا دي زيكسبريسيون كون نيتيليز سي فو رابولي. كذلك بالنسبه لهاد لا ليتر اوفيرت خصنا هاد المراحل عاوتاني خصنا، لان شنو لوبجيكتيف ديال لا سيونس؟ سي ايدونتيفي. خصك تعرف مثلا تعرفها بانها سيتون، شنو هما الحوايج اللي غادي يخليوك تايدونتيفي بان هذه رساله اوفيرت، رساله مفتوحه، ماشي رساله دانفيتاسيون. رساله دانفيتاسيون باينين لي زيكسبريسيون دانفيتاسيون. الرساله ديال لا ريبونس دانفيتاسيون كذلك معروفه، عندها لي كاركتيرستيك نتاعها. عاوتاني هاد الرساله هذه، هاد لا ليتر دانفيتاسيون عندها هاد لي كاركتيرستيك. شنو هما؟ ريسبكتي لا فورم دون ليتر، يعني خصها تكون سو فورم دو ليتر، يعني فيها
لي كارactéristiques اللي كنعرفو ديال لا فورميل دابيل لوبجي لا سينياتور ايتترا لو ديستيناتور لي ديستيناتير انونسي لو بروبليم يعني من بين الحوايج اللي كنلقاو فيها اننا كنحطوا البروبليم شنو هي علاش كيتكلم الموضوع من بعد اون اكسبليسيتي لو بروبليم اي سي زيفي يعني كنوضحوا وكنوضحوا شنو هو ولا كنصرحوا شنو هو البروبليم وشنو هما العواقب نتاعو ولا التأثيرات نتاعو دوني دو رياجير دوموندي باردون دوموندي دو رياجير يعني كتطلب من الناس انهم يتفاعلوا مع هذا الموضوع هذا سواء كان sous forme d'un opinion ou bien d'une idée ou bien défendre واحد l'idée etc. Donc voilà, c'est la fin de la séance concernant la séquence numéro 6, la lecture 1, identifier les caractéristiques d'une lettre ouverte. إذن موعدنا مع الصفحتين اللي بقاو في حصة قادمة بحول الله.